قلت يا بنت يلي تطوي الثوب الأرداف، شط الحوار بدر بكر يميح، في مرتع عشب التغريف تغرياف، وامه هجل ما شملوها منيح، والعنق عنق مذير عقب ما شاف بواردي لاق فله بضيحه، والعين عين موحش الراس مشراف يملأ عيونه بالفجوج الفسيحه. يا بنت ما نرضى المهونه والإضعاف، لنا على روس المشاريف صيحه، لا تنشدين على المنازل والاسلاف يوم اذكر الماضي تهيج القريحه، لا تنشدين عن المنازل والاسلاف يوم اذكر الماضي تهيج القريحه، فينا صفات الطيب يا بنت واوصاف ما تنطبق في غيرنا يا مليحه، ادخيلنا يرقد ورا الوجه ما خاف، يامن وتحماه السلوم الصريحه، ناسم عصاه لو يبى حج والطاف تحت الحمامه واحد يستبيحه، ونفوسنا دايم عفيفات ونضاف، وابداننا من كل عله صحيحه، صاحين صافين المشاريب واشراف ما ناكل المترديه والنطيحه، وصلبين في وقت الشدايد وعراف منا المشوره واختيار النصيحه، وانثارت الهيجه لنا وسط واطراف، وجه الحريب نقنعه بالفضيحه، وكرام لو يلحق بنا نقص وخلاف نمل الصحن واللحف بالذبيحه، يوم السنين الماضيه حيل وعجاف ينقر لنا من هبه الريح ريحه، والعيشه اللي تدبل الكبد تنعاف النفس عما تكرهه مستريحه، دنيا تموج ولا رسمنا لها اهداف، يا ما تحتها من فعول قبيحه، تجهز الغازي وتسرع بالانكاف، ولا تنكفل بالفلس والقميح.